الله لهذه الكلمات الرائعة في حق شعوب القرن الأفريقي. الآن لدينا فقرة مقدمة، كلمة من الشعب الأريتري المواطن معلو ولد جبريل. قال حزب إرترا قسم عنا أبز مدرخ معلو ولد جبريل بخبر نعدم. زخبركن حزب إرترا وحزب تجراي حزب السودان حزب محارة أزصمدو نايبحكي تستميل زلو سلمات نبرة نبرهان تغيروا كندا شجير حليفو بعداويان نزسلي نوي غيرهم تتقيمهم اليوم نسلي بزرعة تغفلوا نفقرقين وحديو إذا وحد تغفلوا فقر خلوا ببزرع خسارة تخسيريو إذا خسارة حجها خسارة ينبلونينا إذا فقري ناي تقرأي حواتنا بحادة بلعنا بحادة ستينا حجها تقسن رخيبنا قسانات قوينو تسلم تبر مقارجة سعادة تغيروا حجها نمور رخيب الله حزب السودان حزب إيران وحزب تقرأين حزب محاران ملو ناطن رخيبو فقر سلاما نخل لنا عود نخل حفاش حزب جوبوب حزب السودان حزب أمحارة حزب تقرأي عود نحفاش يغني لنا أتو معلو كابز غتسلنا كبري قال ني كشي مكائل نام مدرخ نعدم. مجمريا نتي لولو እግዚአብሔር ሰማይን ምድርን ዝፈጠረ ነዛ ድልዚ ከምዚ ጌርና ናይ ኩሉ ህዝቢ ንሰላም ዘማሪ ዝኾነ ህዝቢ ኣብዚ ዘብፅሐና ለሉ እግዚአብሔር ስለ ዝኾነ ብስም ህዝቢ ታት ብምልኡ ማለት እዩ ክብሪ ምስጋና ንዑ ይኹን። بمقصال زخبركمن زخبركنن أبرات منجستن وكلت هزبن እግዚአብሔር أملاخ بحقي نزي ناي سلام وعدت ناي سلام مزمور كم زجرنا خنبر كلنا እግዚአብሔር مجمريا يحقس እግዚአብሔር تحقس خا أبلبنا حدير خات منفس قدس نقول نجر حدقتات كنجبرك نص بحيدي يزجبرنا سويس እግዚአብሔር أملاخ مجمريا نزي كون مقبار እግዚአብሔር مريحوم نزي سلام زي زبقسو أبلات بحق እግዚአብሔር أملاخ أدمنت أنا نعم يحبهم نقول لحزب دماني بحق ملو سلام يكبر له السلام زي أب سلام زلو أب سلام بزحي زلو أب سلام تتقليل زلو بزحي ذا سلام زي عشرين يدنا يرنا مالتي حج كذا سلام زي أب زحت بريئة في السنوات عبيهم تماهيرهم معبيلهم أبزل على درجة نخبصهم أدرس إنهم نيرهم حجيجن السلام زي ملو سلام كيرلنا حزبي حرستاي شقاتاي نقداي تباهيرو زمرلو زبن مصانا እግዚአብሔር أملاخ يغني لنا نزي أدرس بمحبكم እግዚአብሔር أملاخ ملو سلام ملو سبت اسفاينا مو እግዚአብሔር أملاخ ፍጻሜ ይሃበና يغني لنا الشيخ عمر مزين بقربان تلهم نبز مدرخ نعدم قال نخطبنا الشيخ عمر مزين. بسم الله الرحمن الرحيم. دي وان لما انت وعينا زلنا ملوت عباسي وكان نبذ صحنا نحنا بذخنا يخنا ذي عركذي ذي تعقواز ذي نصبيت نحنا تولدنا عبيناس نحنا سي ولدنا زميدنا حجر ما
بزخون يخون زحلف حليفيو نابدكنا صبوب مسرت نريد أن نسمع سلزلنا إن شاء الله نحن عندنا تعقسنا زيت منيت زي بحكي حقشنا له أبدي أنا عندنا تعقس كي زرباي كان داود أخوي يغني لنا شكرا الشيخ عمر مزين. السادة الحضور، يواصل برنامجنا للاحتفال بهذا اليوم من أجل السلام والاستقرار الدائم مع وحدة وشعوب منطقة القرن الأفريقي. الفقرة التالية ستكون فقرة الهدايا من شعوب القرن الأفريقي في هذه الصالة، الهدايا التي ستقدم لضيفنا الكريم والحبيب الذي أتى من بعيد للاحتفاء معنا في هذا اليوم، الناشط أول سعيد. فتبدأ الهدايا من الجانب الإريتري، يقدمها السيد معلو والشيخ عمر مزين. تعرف هذا اللحجي مدامنا تغسل اللحجي هيابات ني أكتيف أول سعيد بحزبتات قرن أفريقيا الغرب لتجسد روح الآخاء والمحبة وتقديم هداياها التي أتت بها تقديما لشكر وعرفان للأخ الناشط ضيفنا الكريم أول سعيد، فليتقدم إلى هذه المنصة مشكورا. سلام فلمن قال صباوي فخري صعب وحي نركب له أباينا دخل عمس كله سمعت قدمنا الله ما تكلوا حبز ترف عيناتنا كله سنبتم يلن عمس كبس من النتمايو وسيد عوات سلام والسلام برهان كم سلام فوري مطاري نغالو نسعى بهاي نركب طول عباينا دفن عمس كل اللتا عمس كل اللو سناسل تصفى كنت ما دلو زيك الكل نغالو سراوي سلام برهان كم سلام فوري مطاري زباوي طوري نسعى بهاي نركب طول. الكلمة التالية وكلمة هذا اللقاء الملتقى الحافل يقدمها لنا ونعطي الفرصة للناشط أول سعيد. أول سعيد نام مدرق بخبر عدم قال معابن كل نسبتات كرن أفريقيا. نحن نابزخ المتسخ لنا حنت ملأختي خحل في المتسخ مالتي حنت ملأختي خابز بيرترات العيخة صار ما كينات هاي ندلن تبلع كينات عيدلناني سلازي احنا سلامينا ندلي كاب كله بوتاتات كله زبتات صوعنا لنا بستاكي بدلو صمدو حدا برا خير امهلاوي دوب سغيرنا ناب سودان مصينا اقدما بيلمس حدا عبي بعل سلطان قعلل صنيه سوداناو مالتي انتي بلني نسخاتكم اختباسو كلكم ينا نشكر كم انت وي زحوي دبلو اختباسو كلكم ينا نشكر مخنياتو كلكم حواتنا سلازخونكم سلازا حقي ونحنا كينات ادلينا نيو دبليو تي حزنا مصانا ملختي نعاي انتي غيرو من مسلوكم 1 مليون دولار كنبك هايلمن اتقدم يتزغبركو ان صباحيتو لاند لاين تليفون ناي غزاي اغيره قلاي معلت خير خوني اذن منتاي مسلكم حضرانا حزبي اشيتني اشيت ايلوت انا صراحتني انا حزبي صمدو غدي في لخو نخبل كندز زهابونس انصار صمدو انت زخون كندي متمنو لي مالتي وزبل تمرت كنت مايره اتو مانصار صمدو ططو يلوم دلو خندي اندات خفلو صرحكم دلو ما تمايره سلازي نحنا نفقر نسرح سلازلنا بناصاينا نسرح حزبي لي يخنا اقلقلت حزبينا اتهيزنا يدلنا علامه دما ايشيت ايلوت دقيمه سلازي لما علت
ነፋስ ደል መልእኽቲ ናይ አምሓራ ናይ ትግራይ ናይ ኤርትራ ናይ ሱዳን መልእኽታት ተመሓላሊፈን እየን አጥናው አበይ ትህሉ ትኾን አላህ አዶብዚ አሎ ዲ አጥናው መድረኽ ሕፅር ዝበለት መልእኽቲ ብዛዕባ ዝደሎ ጽምዶ ክበና ይስውን ድሕሪኡ ክምለሶ አሎ እንደምን አደራችሁ እንደምን ዋላችሁ የተከበራችሁ የከሰላ ከንቲባ አስተዳደርና ለመላው ህዝብ እንኳን ለዚህ የተቀደሰና የተባረከ ቀን በሰላም አደረሳችሁ እላለሁ። ያው ከዚህ በመቀጠል ማሳሰብ የምፈልገው እንኳን ለዚህ የተባረከና የተቀደሰ የሰላምና የፍቅር ቀን በሰላም አደረሳችሁ እላለሁ። በመቀጠል ይህንን የዚህ ጽምዶ የተሰኘ የመላው የአማራ የኤርትራ የትግራይ ህዝብ ወንድማማች ህዝቦች ናቸው። ከዚህ ቀደም የነበረው በትንሽ ቁርሾ ለብዙ ጊዜ በተጨናነቀና በብዙ ችግር አሳልፈናል። አሁን ግን ጽምዶ የተሰኘው የሰላም የፍቅር የአንድነት በዚህ በዓል በመገኘቴ ላቅ ያለ ክብር ምስጋና አቀርባለሁ። በመቀጠል ሰላም ለሁሉም ህዝብ ነው። ሰላም አስፈላጊ ነው። ሰላም የማይፈልግ ኃይል ካለ እንቃወማለን፣ እናወግዛለን። እኛ የአማራ የኤርትራ የትግራይ ህዝቦች የተዋለደ የተዛመደ የተጋመደ ህዝብ ነው። ከሚያራርቃቸው ይልቅ የሚያቀራርባቸው ታሪክ ይበልጣል። አንድ አይነት ትውፊት፣ አንድ አይነት ታሪክ፣ አንድ አይነት ሃይማኖት ያላቸው ህዝቦች ናቸው። ተዋልደው ተዛምደው ተከብረው የኖሩ ህዝቦች ናቸው። አሁን በዚህ ጽምዶ በተሰኘው በመገኘቴ በጣም ደስ ብሎኛል። አሁንም ቢሆን በዚህ በሚቀጥለው ከዚህ አሁን ለእንግድነት በትንሽ ነገር ነው የመጣሁት። በሚቀጥለው ከዚህ የተሻለ አድርገን ለማቅረብ በዚህ በወንድማችን አወል ፊድ የድረገጽ ተከታተሉን። ብዙ ወንድሞችና እህቶች በውጭም በሀገር ውስጥ የምትኖሩ ይህን የሰላም መንገድ የምትደግፉ ካላችሁ በወንድማችን አወል ፊድ ድረገጽ ተከታትላችሁ በሚቀጥለው ቀን ሻል ያለ የሀገር ባለውለታና የሀገር ባላባቶች ወንድሞች እህቶች እንዲሳተፉበት ጊዜ ስናመቻች በወንድማችን አወል ፊድ ድረገጽ ታገኙናላችሁ። አመሰግናለሁ። እጂ አነ ሰይድ ከተፋኑና ይኹም እቲ ነሕልፎ መልእኽቲ ካብ አዘርባይጃን ድሮን እንድሕር ገዚኡ ይብልጽግና ንሕና ካብ ሱዳን ሕውነት ንገዝእ ካብ ትግራይ ቅልጽም ንገዝእ ካብ ኤርትራ ዳንጋ ገዝኡ እዚ ተለዋዊጥና ሓይሊ ህዝቢ ድሰዓር እንተኮይኑ ዝጊልና ንሪኦ ማለት እዩ። ስለዚ ብፍቅሪ ንኩናት ክንስዕር ኢና ተኣኪብና ዘለና ክብረት ሃበለይ ተቐኒለይ ሕጂ ኣፋኑና ንሕና ነዊሕ መገዲ ትብልን برهانكات سلام فري مهتاري صوباوي فخري سعبو حيه نركباتنا أباينا دفر أمسكر اللون سمعت قدمنا أنظمت كلو كاتز ترفو عيناتنا كلو سنبتب يلن أمسكر سمعت من النجماي وسيد عوض برهانكات سلام فري مهتاري نسعى بهاي نركب بطولة أباينا دفن أمسكر الوطن أمسكر اللون سنازل التصفى انجمال اللون زيك الكل نغالو سلام برهانكات سلام فري مهتاري زوباوي طوري نسعى بهاي نركب بطولة أباينا دفن